امروز با کوه و دمن این مژده رسیده. هر جا با کفی خاک ببین سبزه دمیده، گل در چمن و دشت و دمن گشته شکوفان، شبنم بینگر روی گل و سبزه دمیده. یاران عزیز این دم فیروز مبارک، این نشعه فرخنده نوروز مبارک. السلام علیکم مردمان شریف و سربلند سمرقند. السلام علیکم اهل سرزمین جنت مکان، مردمان پاکیزه دل و همدیاران مهربان. برنامه‌های مستقیم تل کانال السلام نوروز را نمایشنامه ادبی موسیقی شام سمرقند دوام می‌دهد و ما خیلی شادیم که در یک چنین روزی فرخنده همدم و همراز شما هستیم. تماشابینان محترم، اولا همه شمایان را با فرارسی سال نو با نوروز عالم افروز از صمیم قلب تبریک و تهنیت‌ها گفته بهر هر یکی شمایان تنسیتی و سربلندی روزگاری خوش و آباد را آرزومندیم. بگذار هر روزتان نوروز باد و نوروزتان فیروز باد. نوروزی فرا رسیده به خاندان هر یکی ما فیض و برکات را با خود آورده باشد و امید داریم که شما در دوام برنامه همراه ما میمونید. یکی از عنعنه‌های زیباترین نوروز عالم افروز پختنی شاهتمامی بهار سومالک می باشد که خود یک عید عجیب است. این حال گروهی از صاحب زنانی فرشته مانند تردد پختنی سومالک را دارند. سومالک سوم میزند، دلکم گو میزند پختگی ده کنه. گندمه منم تو کاوت کدم با، آب لیکت ترکده، کاوت شدم با، مسرابکا میانزیم. ام مسرابکا گرزانده شدم با. کتا میبیم و سونی ازی کده دو بار ازی کده شریشه کتا دیبه میانزیم سونی آرده میانزیم بعد از آرده شده من این تو سونی اتلا میکنیم سونی هش به انزید اندریه بیگونه هش نیو کده دم میکنید شبش کده وید دم به خون میرود پاگوی خسته میکشید اینم اکو مجزه سی دو مالا اونا مدد کنن لوی کمی که بر رزقش کجای خدر بوم نظر کنن همه آدم امجا اومدگشته گویا رزقشون با من همین سومالک مونیم برای ثواب نه هر مخ میخوره زمان ما تین شود گذر ما تین شود. گرچند این چیزها قریب به همه معلوم باشد هم هرگاه هنگام آموختن تاریخ نوروز نقطه‌های نامعلومی آن گشوده می شود. بین مردم درباره سومالک یک قطار روایت‌ها موجودند. امروز بار دیگر خواستیم در این باره روایت پیران را شنویم. یک بیوزن دو تا بچه‌ش میشد بچهش ساغر شش مردگی ده من این بایوی زنشون لب سرحوز به سومالک میانزن سونه میگن که میرفتم میگن خاله منم یاردم تیم میگن نه تو یک تی چرکین دستر چرکین میگن درکور نمیگن سونه خیلی من هزوم کشونده میتیم گد اگر هزومتم درکور نه راو میگن سونه این لگنبه کده اتلکده دیگ به میانزنده پیشتر هم تو بود لگنبه میکردیم زمنک اشتم بود سونه اتلکده دیگ به میانداختیم سونه زنش بیوزن چون بکند اورش بهم گذرد منم مام برنده زمین با کیسه است تک اورش بهم گذرد و دستشون هم تو میتونند منم تو کده رمولچه میپیچونه قدرتش کده میبیاد خونش به سونه دیگه با آب میانزد کمتر دستش میچای کند سنگ میانزد چرته سونه بالش به چرته چماق میزند آسمان به میگه ای خدای پروردگار بایوی زنش سومالک خورد و بچهای من زمین گزده خورد نام کته نالش میکنند خدای قدرت کرده یک دیگه سومالک میشود. بعد از دیگه انداختن خرسشون پام میکردند 32 ملک من کمپ رو هم تو گرد دیگه میکردسته 32 ملک فته مدد کند این ثواب این آشی وای جنت ابیش برام دگه این عید نوروز گویا تدبیرهای یکی از دیگر زیبا را در خود مجسم کرده است. باز یک عادتی که در نوروزهای امروزه دیده می شود مراسم کلین طلبان و کلین سلام می باشد. اعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم اول به نام خدای 18000 عالم سلام میگوییم دویم
خانم به فاطمه و زهرا سلام میگوییم. هزار جان منو خسته دل فدای رسول. نثار میکنیم از جان دل برای رسول. هر دو جهان را میدهیم برای رسول. با آن خالق یکتا سلام میگوییم. چون شیره و شهد و شکر شوند کلی نکو. مثالی و مقیوز را شوند این هر دو. ستاره های محبت شوند این هر دو. دم جدا نشوند از دم و تو این هر دو. با این دو گلی خندان سلام میگوییم. الهی کلین و داماد را سلامت کن. سحر به طاعت و روزانه به فراغت کن. بده دولتی بسیار هم به عزت کن. با این دو گلی خندان سلام میگوییم. باغ درای توتی جان چار باغ درای توتی جان. باغ درای توتی جان چار باغ درای توتی جان. انگورش پخته شد از خورده برای توتی جان. انگورا پخته شد از خورده برای توتی جان. توتی جان بالاش نید دامنتان در نگیرد. توتی جان بالاش نید دامنتان در نگیرد. از برای عشقتان ملا تاغم زن نگیرد. از برای عشقتان ملا تاغم زن نگیرد. توتی جان جانت شوم مهمان به مهمانت شوم. توتی جان دانت شوم خانت به مهمانت شوم. یو خنده کن بیدن دانت شوم. در کشای و خنده کن منزه بیدن دانت شوم. باغ درای توتی جان چار باغ درای توتی جان. باغ درای توتی جان چار باغ درای توتی جان. انگورا پخته شد از خورده برای توتی جان. انگورا پخته شد از خورده برای توتی جان. بسم الله الرحمن الرحیم. شکرکای زمانمو، شکرکای خاندانکمو، شکرکای من هم تو خستکب اصول کده گشتگی زندگی. خدایا خداوندو این سال من همین چاقو با نوروزکو با خدا الهیم هم میکنم ساخ سلامت خاندان موقتی فرزندکو موقتی خدا هم میکنم رساند. الهی که امسال من همین نوروز با خاصیت با پای قدم با پای نیک شود. همه خاندانش به تنجی شود. همه مراد و مقصدش برسیده. این سالم خدا اینم زیاده شده هم میکنم مرادمو برسانده رساند. наврӯзро беҳуда пайғомовари меҳру оқибат намегӯянд. ҳангоми иштирок дар маросимҳои идона ба ҳақиқат будани фикрҳои боло гувоштем. гурӯҳе аз шахсони саховатманди маҳалла ба аёдати тарбиягирандагони хонаи меҳрубонии рақами 9 шуданд. лекин марди саховатпеша аз мо хоҳиш карданд ки дар бораи аз ҷониби ки ташкил гардида истодани тадбири хайриявӣ эълон накунем, зеро мувофиқи ақидаи онҳо кори хайрӣ дасти рост кардаро дасти чап набояд донист. мана ҳамин тавр иди наврӯз дар маҳаллаи сӯзангаронду бо рӯҳияи баланд тантана карда шуд. ҳоло айни ҳол сумалак дар ҷӯш аст. соатҳои наздик бошад онро дам мекунанд ва фардо пагоҳи худо насиб онҳо аз ин сумалак кашида хӯрданашон мумкин аст. чуноне ки дар боло гуфта будам, айни ҳол мо ба диққати шумо лавҳае ки Фаррухҷон Ёлдошев аз маҳаллаи Қӯшбақолӣ омода кардаанд ба диққататон ҳавола мекунем. инак дар давоми соатҳои боқимонда низ ҳамроҳи мо монед. бори дигар идатон муборак бошад. برنامه شامی سمرقند را از محله قوشبقالی دوام می‌دهیم. مردان این محله با نیت زندگی فراوان عید نوروز را با نهالشینانه آغاز کردند. نوروز سری پاک. همه جا اولش پاک شدنش در کار. خانه هایم، محل هایم، کوچه هایم. همین این پیشم همین این کشتی کار سر میشده که وقت. یعنی دیخانه سر میشده که وقت. من اینجا نهال کردم که من همین نهال اگر مانم باره نبریم فرزندام و محل اهلش گذر همین باره دوم همین خورده یک برنامه شوند.
منم سمرقند اهلش به من این نوروز خورسندی روز بیاد همه وقت منم آسمان ها مصفا شود وطن ما تین شود من این بچه ها همشان اوست کنن اونی کنن عمرشان به رزقشان به نسلشان به کسب و کارشان برکتیت. در این موضع هم امروز با مناسبت عید نوروز عجم دسترخوان عیدانه پهن کرده شد. یکی از طعام‌های بهاری هلیسه پخته شد. با خواهش آنکه درباره تاریخ طعام مذکور معلومات گیریم به هلیسه پس مراجعت کردیم. این هلیسه چقدر تیار شده گشه گفتم اگر این اول روغنی سفید عینی پخته اینا نغزه که اول داغ میکنیم یک تا دیگه کلان چارپوتی به این 60 کیلو تا 70 کیلو گوشت آموزاد میشد. اینجا ما حاضر 60 کیلو انداختیم هر کدام یک تا دیگه به 4 دیگ موندگی 4 دیگ پخسیم اول روغنی سفید میاندازیم نغزه که داغ میکنیم یک 6 لیتر روغنه سانی بعد از روغن نمانگی گوشتی گاو گوشتی گوسفنده ترازو به برکشته هر کدام دیگ به بلکه میاندازیم 60 کیلو گوشت نمانگی روغن به بیرون میکنیم اول نغزه که بیرون میکنیم بعد از بیرون کرده شدن سانی پیاز میاندازیم 8 کیلو 10 کیلو پیاز میاندازیم پیاز کدی نمانگی گوشت همیشه نمانگی روغن به بیرون کرده استاده سانی اوبی جشته که میاندازیم برای تماشا گم نکگیش اوبی جشته که میاندازیم این تا 2 ساعته نغزه که میشه سانی بعد از علاوه پس که بمونیم همین 5 ساعت 6 ساعت خودم شورباش جشته کشته کن بعد از شورباش جشت نمانگی سانی یارمه میاندازیم مایده لگن بغدای گندم آنها میاندازیم بعد از 3 ساعت میکوبیم سانی 3 ساعت میکوبیم سانی هلیسه تیار میشد بعد از تیار شدن سانی دم میکنیم میمونیم همه شده 10 ساعت وقت میبرد. بین مردم چنین فکرهای موجودند که گویا به زنها کافتن دیگ هلیسه ممکن نبوده است. با این سوال پرسیدنیم که برای چی هلیسه را عیناً مردها تیار میکنند. biz bala has az baramız zayıf o onda tayyorasa xurda miru vay o adını joykam ondagi چشماندو فرنگی کتی بود مردو ضعیفه نمیموند خانما خانه ضعیفه گید سومالنگ میکرد که همین دوگان ارشد ضعیفه کلان همین یاشو یاد گیرد گفته گندم وسانده ایستاده همین سومالنگ میکردن که همسایه تقسیم کنیم گفته و هم خاصیتش نقص بهاره ساله اومدش نقش شود گفته دعا میکردن همون پلر. تماشا ایلگیر خوبان در سمرقند است سمندر لاله رویان آه و نگاه در سمرقند است قدی سر و ماه بیکر خوش خرام لر سمرقند سمندویو پری اندام جانالر سمرقند ستمگر ناز پرور نازنینم در سمرقند است دلم لادر جمالو خوش ایامی بهاریدم قلم آجی از سرگشته تعریفی
شود طبیعه هزین خورم زیگل گشتی خیابانش دماغی عقل روشن از هوای باغ میدانش گل و گلزار باغی ریزوان بوستانلر سمرقنده madarisler kadimi minarlardır aman paydar ulug' bekut tillakari ilm quyoshın ko'zlagan sherdor ay zamon asrorlarin bilgan hamon olimlari bisyor bu ma'noman kalomda ul hamma tayyor va kulli ilmhoy alam dars go'yam dar Samarqandast kerak ko'ngil tomosha aylagil quvon dar Samarqandast тамошобинони моҳтарам, чӣ тавре ки худи шумо огоҳ ҳастед, аз субҳи содиқ тамоми мардуми сарбаланди Самарқанд иди Наврӯзи аҷамро бо хушиву хурсандӣ пешвоз гирифтанд ва дидан мумкин буд ки аз чеҳраҳои гулгун ва шоду болида мардуми мо иди Наврӯзро тамоми сол интизор буданд. лекин бо ин тантанаҳои Наврӯз ба охир нарасид. Яъне бо ин гуфтанием ки фардо санаи 22 март дар тамоми гӯшаву канори Самарқанд, яъне амфитеатри Мӯъҷиза, боғҳои истироҳатии Ёшлик ва Суғдиёна ва боғи истироҳатии марказӣ тадбирҳои наврӯзӣ ҳамчун халқи сайлӣ ташкил карда мешавад ва шумо метавонед фардо низ Наврӯзи аҷамро тантана кунед. با همین وقتی به برنامه ادبی موسیقی شامی سمرقند جدا کرده شده به آخر رسید، ما باشیم باری دیگر همه شمایان هم دیاران عزیز را با نوروز عالم افروز مبارکبادی گفته بخری هر یکی شمایان تمامی خوشی و شادمانی های زندگی را آرزومندیم. امید داریم که شما برنامه های من بعده ما را نیز تماشا میکنید. تا واخری آینده توسط آینه نیلگون صحت و سلامت باشید. از خانواده‌تان هیچگاه فیض و برکات دور نگردد. باری دیگر هر روزتان نوروز باد، نوروزتان فیروز باد.